بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وعلى الله والنعم الدائم على أعداء الله من الآن إلى يوم لقاء الله. ما بعد قبل المسألة دين که انتان سرما سنسه اطلاع دیکا تقطع چقبون نیاسپون زیاد کرچیا جالی دو ودان سغا بولی تعجن لو پیاق باسر گبنا اطلاع یا جا سو اطلاع مچای نه اطلاع جو مسئله آتان دو اینجو اگر سیر لچنا مثلا سفر لچه سیر لا سیر لچنا کو چنگ ناجایز لشیمن سیر لچنا جایزین کو سفر بسین و قصر باروشین البته سیر لسوسنا حرام لاشک مدنا تا دو اولی کنه یاد مقصد کچیک دیگه نه چهچنا ngатang deka sonse eshi bu deka sonse seshi tanu deka sonse balanji gate obu de irada ne ambochana safar haram son piapo skang se barvos ta dia bas gang pu misalan bas ga truk chuche dena sharchi ma destav yochamen sharchi destav yochen suchi stav yotna دیگه نه سفر باید پی وقت پیانوک دستا پویود نه کوئی سفر حرام سون دو فرز پیاق پوس کان سے باروس منا کچی کی صرف کھور بچه جائیں صرف یہاں چانگ میں نزہت یا جو حرامی لاسس مس پریگ میں دعا قاسریونس البته ایک لبانا کو انسان شامل سون ایک مجلس تاں سوچو سین یوچو و دیگه چی بندو دیگه چیز دیگه لب کو دوچان هرجا میشه او نمبر یانوک حرام لقتیون مثلا یا جو واجب چی اسکور بی وقت یومد بار یانو یا چوه یومد ده وقت پنو چان هرجا مید دیانه صحبو انسان لینز لچه جو لینز لچه پاو اگر من بالکل بهودا کور بینا یا جو نزهت خاطر من کن یتو الله العالمین کور بچید لینز لا دون لازرندو پیاق بوس کانس گوس تامن لینز لچید پروبالبیز خرچی مینا یا جو باریانوک چیت کو نزهت نچید کچه هر جمع دوست قصر باز یون سو مسائل شرعیه بر محمد و آل محمد صلوات